بەڵێ زیاتر قسە دەکەم سەبارەت بە بارودۆخی شنگال بە تایبەتی کە هەشت ساڵ تێدەپەڕێت بەسەر ئەو کارەساتەی کە لە ساڵی 2014 لەسەر دەستی داعش بەسەر شنگال و ئێزیدیەکاندا هات. بەڕێز حەیدەر شەشۆ فەرماندەی هێزی ئێزیدیخان لە شنگال لەگەڵم دەبێت. بەڕێز حەیدەر شەشۆ ئەم کاتەت باش. ئەم یادە تاڵە و ئەم کارەساتە دیارە کە جینۆسایدێکی گەورەیە دەرهەق بە کوردانی ئێزیدی کراوە. من بزانم هەشت ساڵ تێدەپەڕێت بەسەر ئەو کارەساتە، ئێستا ئێزیدیەکان و شنگال پێویستیان بە چییە؟ زۆر سپاس. بڕاستی یانی کە ڤێ ڕۆژا ڕەش ڕۆژا سێ هەشت بەری هەشت ساڵا سەرێ ملەتێ مە دە هەتی وەگۆ جینۆساید وەگۆ فەرمان هاتە ناسکرن. بڕاستیش یانی ئەکە ئەم بێژن یەک تەرەفی لە سەر مستەوای عراقێ ئەو لە سەر مستەوای دنیای دە گۆ بشگلکی درستی کار ب ملەتێ ئێزدیا ڕە کربێ یا کار ب ڤێ فەرمانێ ڕە کربێ وەگۆ جینۆساید یا ئهتمام ب خەلکێ ئێزدیێ شنگاری کربێ گۆ خەلکێ شنگارێ شنگارێ ڤەگەرێ بڕاستی ژ بشکلکی درستی نەهاتیە کرن. ژ بەر وێنە ئەم 8 سالیە فەرمانە ئێزدیە بڕاستی ژ ب دلکی گران بیرا خو تینن و ئەم هێڤیەش خودێ دکەن گۆ ئەو کەسێ چۆیی جیێ وی بەهشت بێ و کەسێ مەی هەتا نانکێ نەدیار ژی بێنە دیار کرن. بەلێ نارازیبوونا خەلکێ مەی شنگار یا نارازیبوونا ملەتێ مەی ئێزدی دوێ دەرێ دەیە کە هەتا نهانکێ بە 8 سالی مە دەرباز بوون گۆ یەک تەرەفی تەحەمولا مەسوولتیێ بکە تێدە نینە گۆ یەک تەرەفی گۆ بێژێ وەڵا جیهەتک بەرپرس بوو هەتا نکێ ئەف ئیبادە بسەرێ ڤی ملەتی دە هات نەهاتیە کرن. براستی ملەتێ مە چاڤە ڕێ بوو گۆ نە پشتی 8 ساڵە هەر هەر دو ساڵیت بەری دە گۆ خەلکێک بێتە دادگەه کرن ئەو خەلکێ گۆ تەقسیری هەبوو ئەو خەلکێ گۆ بوونە سەبەب کە ملەتێ مە کەتنە بن دەس و ئیبادە بسەر دەهات. بەلێ ئەمزانن براستی ژی گۆ ئەمزانن پلانکی دەولی بوویە و ئەمزانن گەلک ئەترافی دەولی ژی گۆ دەستێ وان مە پلانێ داعش دە هەبوویە بەس ملەتکی وەکا ملەتێ مەی ئێزدی بووە قوربانی و هەتا نەهانکێ ژی دیتنا مدە ئەو فەرمانە بەردەوامە ژ بەر گۆ سەرێ سەدی هەفتیش خەلکێ مە هەتا نەهانکێ دەربەدەرە و کەمپا و چادرە دە دژی وەدعی وانە وەدعێکی مەئساویە گەلە گەلەک یانی ناگهێتە دەرەجە ئاستێ ئینسان بۆ تێدە بژی. بەڵێ بە دەستپێشخەری حکومەتی هەرێمی کوردستان ڕێککەوتنی شنگال لەگەڵ حکومەتی عێراق بە چاودێری نەتەوە یەکگرتووەکان واژۆ کرا، بەڵام تا ئێستا خاڵەکانی ئەم ڕێککەوتننامەیە لەلایەن حکومەتی عێراقەوە جێبەجێ نەکراوە، ئەمە بە هۆکاری ئاسایی نەبوونەوەی دۆخی شنگال دەزانرێت، چی دەبێ بکرێت و حکومەتی هەرێمی کوردستان پێداگرە حکومەتی عێراق بۆچی بەرکی خۆی هەڵناستێت؟ براستی ئەو تفاقی وەختی گۆم بێژن بژرافە یۆئێن بوویە دڤیبا گۆ بتر دەخت سەر هەر دو تەرەفا هەبێ ژ بەر گۆ دیتنا مدە ئەی عەرقلە ئلتفاقیا شنگارێ دە سەبەب ڤەد گەرێ کا سلاحیاتێ کی تەرەفی سەر شنگارێ بتر بەن ژ بەر گۆ لوێ تفاقیێ دە براستی ژی خەلکێ شنگار و ملەتێ شنگار لبەرچاف دا نانیە مجەرد گۆ تفاقی بکەن بەلێ ئێمە ب ئەو تفاقی را نە حەقیقەت و ئێمە دخوازن گۆ ئەو تفاقی جیبەجی ببێ بەس ئەو تەرەفێ تفاقیە تفاقیە جیبەجی ناکەن یا هەرکی وەک داخوازیێ وان یا هەرکی وەک مەسالحێ وانا چاوا شنگارێ دەدمەشێ پێک بینن ئەو تفاقی درست نابێ ژ وێنا ژ بەر وێنا براسێ م دبێژن کە ئەڤرۆ یوئێن گەلێ گەلێک یا مقەسەرە کە دەختێ سەر تەرەفێ عراقێ ئەو هەکە سەر تەرەفێ کوردستان بێ یا کە کی تەرەف ژێ ببێ سەبەب گۆ ئەو تفاقی لەسەر ئەردێ جیبەجی نەبێ براستی ژی تەقسیریا وێ گەلێک هەیە دبێ گۆ بتر دەختێ سەر وانا کربەن هەکە حجەتا وان ئەو بێ و ببێژن وەڵاهی ئەترافێ نەی شەرعی یا وەڵا ئەترافێ وەکە پەکەکە گۆ ئەڤرۆ شنگارێ دەنەم نکەن وێ تفاقیە رێڤە ببەن ئێمە ڤەکری دبێژم تفاقیە شنگارێ یا ئەو خەلکێ گۆ لەسەر ئەردێ شنگارێ نە بعلمێ حکوومەتە عراقیە و حکوومەتە عراقێ بەرپرسە ژێ و ئەوە خو حسابت کەن کە بەشێکش ژ وان قوەتێ گۆ ئەڤرۆ حکوومەتە عراقێ قەبوولت کە کە جسێکش مەنزومە دیفاعیە عراقی بێجە ژ بەر وێنام دبێژن ملەتێ شنگار و خەلکێ شنگار و تایبەت ملەتێ مەی ئێزدی بوویە قوربانیە نەکۆکیەت سیاسیت نەقەبینا هەرێما کوردستانێ و بەغدادا و هەروەهانکێ بوویە قوربانیە مەسالحێ دۆل جوارێت ئێ عراقێ هەکە مەسەلا ترکیا بێت ڕێیا پەکەکێ رە و هەکە مەسەلا ئەترافێ دیترێ بێ ڕێیا حەشد رە ملەفێ شنگار و خەلکێ شنگار و فەرمانە شنگار بوویە قوربانیە مەسالحێ دوانە. بەڵێ بەڕێز حەیدەر شەشۆ هەواڵێکی بەپەلە هەیە ئاماژە بۆ دەکرێت کە بۆمبێک بەر هێزەکانی شنگال کەوتووە تەقیوەتەوە، ئێوە توانم هەواڵە پشتڕاست بکەنەوە چۆن بووە؟ Belê vê sibehê ewna ke cîgirê Amir Focê ê me bombekê bi siyara wî ve hatiye kirin ya mu tewqîtkirî bûye ke werê meesker ji ber ku vê rojê bîranîna vê rojê ê me hemil li meeskerê Hêza Parastina Êzîdxanê de kom bûne ji ber ku bîranîna vê rojê diyar e daxwa hedefa wan ji wê ne ew bû ew siyare bête nava meesker de û nav meesker de bifecirê ji ber ku weqetan dî bûye. Bes elhemdela piştî tefcîra wêne tu zererê êd nefsî nebûne yanî xelk qurbanî û ewna nebûne elhemdela. Quwatê Emn Elwetenî û her wiha hinkê şurta û ewna berî tefcîrê gehiştinê de bes diyar bû nikarîbûn çareser bikin û ew bombe bi siyara wî ve hatiye fecirandin. باشە لە کۆتایشتا ئەمەوێ هەر لەم هەواڵەوە دەست پێ بکەم دوای هەشت ساڵ بەسەر ئەو کارەساتە کە تێتەپەڕێت هێشتا شنگال بەو شێوەیە دۆخەکەی لە مەترسیدایە بوونی ئەو چەکدارانەی کە ئێستا ناهێڵن دۆخی شنگال ئاسایی ببێتەوە تا چەندە ڕێگرە تا چەندە ئەمە دڵنگەرانی بۆ خەڵکی ڕەسەنی شنگال دروست کردووە؟ بڕاستی جارکای ترێس ڤەدگەرم ئەو ڤەدگەرێتە ڤە ئتفاقیات سیاسی هەر وەختێ گۆ تفاقا سیاسی نەخە بینا هەولێر و بەغدا چێبوو جیهێ وان ئەترافێ گۆ ئێمە جنابێ تە ئیشارەت پێ دایل شنگارێ دە نینە هەر وە هەنکێ جیێ وان نە بەس شنگارێ دە نینە جیێ وان کوردستانێ ژی دە نینە هەکە ئەڤرۆ تفاقیت نەخە بینا حکوومەتا هەرێما بەغدایێ هەر وە هەنکێ حکوومەتا هەولێر دە هەبێ ژبەر گۆ مەسەلێ نە تفاقیا وان مەسەلێ نەکۆکیا نە خەبینا وان دە مەسائلێت مەسالحێت هەر تەرەفێکی سەر حسابێ تەرەفێ دیترێ دە ناهێلن گۆ ئەو دەڤەرکا وەکا شنگال یا دەڤەرێ دیێت کوردستانی بە شکلکی دورستی ئارامی تێدە هەبێ و خەلک کاربێ ڤەگەرێ سەر جیوارێ خوە. بەڵێ بەڕێز حەیدەر شەشۆ فەرماندەی هێزی ئێزدیخان لە شنگالەوە لەگەڵمان بووی زۆر سوپاس.